مرکز ویلاگ چینل ٹی نن تینا مچ ہروک آتے خوش آمدید پانہ۔ بھائی اینو جمعہ نا دے ءِ اور نوشکی ٹی اینو اکثر مخلوق تینا دکان تے بند کیکک اور تفریح نا حساب ٹی، اور او اکثر مش تا سائیڈ آ کارہ تفریح نا حساب ٹی، اور نوشکی نا اکثر نوجوان آک بھاز پیدل کارہ، بھاز موٹر سائیکل تے حساب ٹی، بھاز گاڑی تے حساب ٹی او کارہ تینا حساب ٹی۔ اور the time ننا دا لائیو کوریج چلینگسہ ٹی نے۔ اور ننا دا پروگرام انشاءاللہ اینو ننا وار وار ایلو چلینگسہ ٹی نے۔ اور police S H O the time بسنے اور دا کتاب قلم ہرا کہ دا نوشکی آر سی ڈی شاہراہ غا ہرا کہ دا چورگی جوڑ ءِ، اوتا کوشش ہندادے کہ بھئی دا کتاب و قلم نا بیل مستی بیدے مفک۔ اور the time نم خننگ اٹ ارے آر سی ڈی شاہراہ نا زی ءِ، the time مخلوق اکثر تفریح کہ کائکک اور ننا دا پروگرام مختلف اوقات ٹی چلینگسہ کارہ۔ The time نن قومی شاہراہ نا زی اٹ ہنن اور تینا دا پروگرام آک ہم اریر۔ دا بھئی کوئٹہ دفتان آر سی ڈی شاہراہ ءِ اور اینو جمعہ نا دے ءِ، انتہائی داڑے رش زیادہ مریکک اور پولیس نا داڑے گاڑی ہم سلوک ءِ اور داڑے نم خننگ اٹ ارے رش کش زیادہ ءِ۔ اور اکثر جمعہ نا دے موٹر سائیکل ریسنگ بریک، بایدے مخلوق موٹر سائیکل ریسنگ آن احتیاط کے۔ اور ننا وقتاً فوقتاً دا ویلاگ شعور آگاہی نا زی آ چلینگسہ کارہ۔ نمے خواست ءِ یوٹیوب نا زی آ مرکز ویلاگ چینل سبسکرائب کبو اور فیس بک نا زی آ فالو کبو تا اور ٹک ٹاک نا زی آ ہم فالو کبو تا۔ نما بھاز منت وار ان۔ اور داسہ بھئی آر سی ڈی شاہراہ غا کوشش کینہ ہر جمعہ نا دے نن داڑے پروگرام انشاءاللہ نن جوڑ کرسکانہ۔ اور کوئٹہ دفتان آر سی ڈی شاہراہ بھاز مصروف شاہراہ سے، داڑے رش کش ہم زیادہ مریکک۔ اور the road کہ ارے نوشکی کہ کائکک، اور نوشکی ارے بلوچستان نا اسہ اہم ءُ ضلع سے۔ نوشکل ہچو تعارف سے نا محتاج افک۔ نوشکل شاعر ادیب آتا سرزمین ءِ۔ اور بھئی the time نی خننگ اٹ ارے مخلوق ہوٹل آتا بریک تفریح نا حساب اٹی۔ اور دا کتاب قلم نوشکل نا پہچان ءِ۔ اور بھئی دا کتاب قلم کہ ارے، دا قلم کہ ارے ٹیڑا کہ مسنے تہو تا وجہ غان۔ اور نوشکی انتظامیہ خواست ءِ کہ بھئی دا کتاب قلم ہرا کہ دا نشان ءِ، دا ٹیڑا مسنے، بھئی دانا مرمت کننگے۔ اور بھئی نمے خواست ءِ کہ بھئی مرکز ویلاگ چینل ءِ سبسکرائب کبو۔ بھاز منت وار۔